السلام علیکم، جیو پوٹھوار ٹی وی نے رنگ، زعفران قریشی نے سنگ۔ ہاں جی، نویں ویڈیو جناب کنی تے فیر آئے آں تساں کول۔ اج جناب کوشش کرنے آں کہ لوکاں کی ریلیف ہور کسے طریقے نی دئیے، تو کوئی لانے تئیں کوئی چیز ہونی چاہینی، کپڑے، جتیاں، ہور ہی مختلف معاملات ہونے۔ تے کوشش کرنے آں کہ آہستہ آہستہ جتھے ہتھ پینا او کریے۔ تے اس ٹائم میں موجود ہاں سٹیڈیم کول۔ اتھے شاپ ہے جناب دی لیدر مارٹ، تے انہاں کول ہی اندر جلنے آں، تے اتھے وی کوئی گل بات کرساں۔ تساں نال رہسو، نال نال گپ ہوسی، تاکہ تساں کی پتہ لگے اتھے کیا ماحول ہے تے کیا سسٹم ہونا۔ اندر جلنے آں جناب۔ ماشاءاللہ اتھے تے کافی ورائٹی ہے۔ السلام علیکم۔ او بسم اللہ جناب۔ بسم اللہ۔ پچھانی کی تے کرا ساڑی۔ سر جی، ایہہ جیہڑے ماشاءاللہ تساں رونقاں لائیاں یا فیس بک اپر۔ سناؤ جی قریشی بھائی، ٹھیک ہو نا؟ میں آکھیا جناب، لنگھنے آں پے، کوئی ذہن اچ آیا، کپڑے جتیاں وی لوکاں کی چاہینے ہونے۔ بالکل ہی۔ ہیں جی؟ ضرورت نی چیز ہے۔ ہیں؟ ضرورت۔ تے اس مارے جناب، تساں کول حاضر ہویا کہ عید وی آئی نیڑے۔ بالکل۔ کوئی خصوصی اساں سفارش کرن آئے آں کہ خصوصی جناب ساڑے جیہڑے عوام تکنے پے، غریب لوک تکنے پے۔ بالکل۔ میں چاہنا کوئی خصوصی ڈسکاؤنٹ، کوئی آفر ایسی لاؤ جیہڑے ساڑے ناظرین نے، ساڑے گجر خان نے لوک ہے، او خوش ہوئی جان۔ بالکل۔ نا جی۔ بھائی، انشاءاللہ، انشاءاللہ پوری کوشش ہے اگلے ہفتے تک نا کچھ خاص آفر لاساں، سپیشل آفر لاساں۔ اک ہفتہ تساں مارے ہو۔ تساں ایہہ جیہڑے ویسے وی چھائے ہو فیس بک اپر، تے ماشاءاللہ بہت محنتی بندے ہو۔ اللہ پاک تساں کی ہور کامیاب کرے۔ ویسے کیا کیا ورائٹی ہے تساں کول؟ اساں کول قریشی بھائی لیدر دیاں شیپ جیکٹس ہے اساں کول نا۔ اچھا۔ تے باقی ساڑے شوز وغیرہ، سینڈل وغیرہ، اساں کول ہر چیز ہے۔ جیکٹاں وی ہن اصل گرمی ہوئی گئی نا۔ مگر ایہہ لوک اساں نے 12 مہینے باہر نے جیہڑے کوئی اسنے۔ اک باہر نے بندے وی اسنے، لوک فیر ناردرن ننان کے گان جاسن، تے فیر ایہہ ادھر باہر آتے ہیں۔ ہن تساں کول ایہہ زیادہ تر ورائٹی لیدر نی ہونی؟ لیدر نے وی ہونے، ٹھیک ہے، لیدر تو بغیر وی ہونے، مگر اچھیاں چیزاں ہی ہیں۔ ایہہ نہیں کہ تساں کی پنڈی اسلام آباد اگر کمپیئر کرسو نا، تساں کی گجر خان وچ اچھی چیز اتھوں ملسی۔ میں معذرت چاہنا، تساں نام ماڑے ذہن اچ نہیں۔ دانش، دانش۔ ہاں، اتفاق تے کئی واری شاپنگ نہ ہویا تے۔ نہیں، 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 ایہہ گل ہے، ایہہ گل ہے۔ تکنے جی۔ بندہ جاننا، ماشاءاللہ۔ مہربانی نا۔ تے باقی ورائٹی تھوڑی انہاں نی چیک کرا دینے آں جی۔ انہاں کول میں تکنا پیا، کوئی نارمل ورائٹی تے گھٹ ہی نظر آ رہی ہے۔ اتھے او چیز ملسی جیہڑی تساں کی نا پنڈی اسلام آباد دیاں چیزاں ملسن۔ اچھا۔ او ہے سلیپر لگا ہوا ہے، تقریباً اچھے سٹور اپر اچھی پرائس لگی ہے۔ اچھا۔ ٹھیک ہے۔ اساں کول میڈیکیٹڈ وی ہے۔ انہاں وچوں ہی تساں خصوصی ڈسکاؤنٹ دینا نا؟ انشاءاللہ انہاں وچوں وی دیساں۔ اچھا۔ ٹھیک ہے، انشاءاللہ اساں سپیشل آفر وی لاساں۔ انہاں پر وی سیل انشاءاللہ لاساں۔ تے پتہ ہے کیا دانش بھائی، میں چاہنا کوئی بمپر آفر ساڑے تکنے آلیاں تے ہے۔ ایہہ سرپرائز وی میں انہاں کی دینا چاہنا کہ اج میں تساں کی جناب سپیشل آیا تے میں اتھوں خالی وی نہیں جانا چاہنا، کوئی سپیشل آفر ہے، مزہ آ جائے، تاکہ ریٹ اتنے کم ہوئے نا، تاکہ ساڑے غریب بندے وی لائی کنن۔ ایہہ تعاون ضرور کرسو۔ سر، انشاءاللہ، انشاءاللہ، بڑا بول تے نہ بولنے، مگر انشاءاللہ ہفتے بعد نا اساں اچھی آفر لاساں۔ گجر خان ظاہری گل اپنا گھر ہے اساں نا، ٹھیک ہے نا، اپنے بندیاں نا انشاءاللہ فائدہ کرساں۔ انشاءاللہ مایوس نہ کرنے، بڑا بولنا بولنے۔ ٹھیک ہے سنگیو، پتہ ہے کیا ہے؟ اک ہفتے نا ٹائم بھائی ہوراں دتا جناب، انشاءاللہ ایہہ آنے تساں نے آخنے پر انشاءاللہ ڈسکاؤنٹ آفر، تاں فیر انشاءاللہ اچھی میں چیک وی کرساں کہ اک ہفتے بعد کہ واقعی انہاں ڈسکاؤنٹ آفر لائی، کوئی ساڑی گل منی، کوئی اساں منائی نہیں۔ مہربانی بھائی، محبتاں شکریہ، بہت شکریہ بھائی۔ بس ایہہ خدمت کری تے کہ ایہہ آفر جناب خصوصی ہونی چاہیے۔ انشاءاللہ ہوسی، انشاءاللہ ہوسی۔ میں اچھی فیر ویڈیو بناساں تاکہ غریب بندے اتھے اچھن۔ انشاءاللہ او چیز دیساں، جیہڑی چیز خان وچ او ریٹ نہیں ملنی۔ اچھا، اچھا۔ انشاءاللہ۔ چلو تکی گھنساں۔ ٹھیک ہے دوستو، سنگیو، بھینو، بھراؤ، جیو پوٹھوار ٹی وی نال زعفران قریشی کی دیو اجازت۔ اللہ سوہنے نے حوالے۔